وت مئے سرا کرٹیسائز کتگ ء ہمارا گوشتگ کہ جی، تعلیم ہر کس وتی زاگا وانینی، بی ایس او چے کار تعلیم۔ ہاں۔ تو بلے ما، مئے سلوگن بوتا سیو ایجوکیشن، سیو نیشن۔ ہاں۔ اور ما بی ایس او پجار وتی دورانیاں اعلان کو کہ کسے مئے سنگتاں چے نقل کنگ یا نقل دئیگا گرگ بی، ما یہ بی ایس او فارغ کتا۔ اور ما دو وتی عہدیدار، صوبائی عہدیدارے، یک زونل عہدیدارے بھی کشتا در کتا تنظیماں چے۔ آئی علاوہ سر، تعلیمی ایمرجنسی نافذ کنگ مئے ڈیمانڈ بوتا۔ ہاں۔ یہ ہرچی کہ ڈاکٹر صاحب ویژن ہے وتی، آ ہم ہمیں بی ایس او چے فارغ بوتا، یہ ادراک بوتا۔ بلے بی ایس او پجار مئے سنگتاں ٹوٹل بلوچستان ء ریسرچ کتا تعلیم ء سرا کہ بھئی کجا کجا ہندا مارا ضرورت ہے، کارے، چے کارے ضرورت ہے۔ یہ انسٹیٹیوشنز خیر مئے ضرورت بوتگاں، ایشان ضرور آورتگاں، میڈیکل کالج، یونیورسٹیز، چو بالاچ قادر ء گو۔ اور دومی سر، کیریئر کاؤنسلنگ کے حوالہ ہم یک مئے چیزے ذمہ داری وتی انفرادی ہم ہستاں، اجتماعی ہستاں۔ مئے اصلا فیملیز آنی بدقسمتی ایش ہیں کہ ما بنیاد ء ہمودا چہ کیریئر کاؤنسلنگ بی، وتی گونڈو ء تو رجحان ء گندے سرپد بئے، بلے مئے چے وڑا سر ناوانندگی، جو پسماندگی ہستیں، تعلیمی پسماندگی۔ دومی جبر اے کنا کہ چلو ٹھیک ہے، ما سرپد نہیں ہاں، بلے فرمائش کنا یا گونڈو ہے کہ تو روگا تو میڈیکل ء داخلہ بزور۔ لازم ہو۔ لازم۔ یا تو فلانا جاگہ برو۔ یہ گونڈو ہے کہ میچ نہ کنگا ہے آ جاگہ، تو ضرور آئی واسطہ کنفیوژن بی۔ اے سر کہ کار بی ایس او پجار کتا۔ جب اے انچو کہ یونیورسٹی ء مختلف جاگہ ترا سرکل گندگا کائیں، بیسیکلی سرکل ء کار ہمیں بوتا کہ نوکیں سنگتے ڈنا چہ پیدا کے، آئیے تو کاؤنسلنگ ء بکن۔ نو اے یورپ وغیرہ و کوہنے گپے، پاکستان ء نو تقریباً من ونتگا 98 ء یک انٹلیکچوئل ہے کہ جی پاکستان ء انسٹیٹیوشن ء توکا کیریئر کاؤنسلنگ بہ بی۔ نو یک پروفیشن ہے جوڑ بوتا۔ اور آ بھی بزنس ہے سر۔ ہر کس کنگا ہے۔ یہ رضاکارانہ کاں آ پولیٹیکل بی ایس او ء مزن رول ہے کیریئر کاؤنسلنگ کتا۔ نو مرچی صورتحال بالاچ بہتر گوشت کاں۔ اور ذمہ داری گیشتر ہے سر، انچو گوشت کہ ڈیجیٹل ایرا ہے، پنچے لنکوکانی توکا ٹوٹل ہر وار اے موبائل، سیل فون ہستا، ما لیپ ٹاپ اگر ہستے، ایشی نو استعمال کنگے۔ تو چون استعمال کنے؟ ایشی چے نالج گین کنے، ایشی مختلف پروفیشنل تو ٹریننگ حاصل کت کنے، تئی ہر حوالہ تو لوٹے اویلیبل ہے۔ بلے ایشی یوٹیلائز کنگے ہما سینس بہ بی نا۔ ایشی ڈیولپ کنگے یا ہما اسکلز، بدقسمتی مئے کرا انگا پاکستان ء توکا اسکلز بھی نیاتکگاں کہ آ ڈیجیٹل ایرا ء ضرورت ہیں۔ تو اے حوالہ چیزیں رضاکارانہ طور پر بازیں کار کنگ۔ یک المیہ دگہ بھی ہستے مئے کرا سر، مئے بازیں مخلوق آئی ء موقع رسی ڈنا رواں وانا، پدا آہگ ادا وتی مخلوق کے سرپد کنگ، سروس دائگ، آ ہمانگو شفٹ باں، نندا وتی آرام پسندی شکار باں۔ تو اے چیزیں مئے وتی نزوریاں نا، ما اشانا نہ کنگا ہیں۔ اور چیزیں ظاہر ہے مئے سسٹم ء توکا ہست نزوری۔ تو اے دو ایشانی مردماں شعور بہ بی تو منی خیال ء ایشانی حل ممکن ہے، مشکل ہے، مسئلہ ہے نہیں۔ باز جوان۔ جی شرپداراں، گپ و مجلس بوگا ایں، نودربر اسٹوڈنٹ ورناہانی اڑ و جنجال و ہن چاگرد ء تہا ہنی ارزشت، اے بابت ء بازیں مسئلہ ہستاں، بازیں جیڑہ ہستاں، تو آ گیشی گیوار کنگ اگاں بلوٹاں کمٹمنٹ بہ بی، ہما اسٹوڈنٹ تنظیمانی بہ بی یا برز سیاسی گلانی بہ بی، ادارہانی بہ بی یا آرگنائزیشن بہ بی، تو بازیں مسئلہ جیڑہ گیش گیوار بوت کن، بلے ما آئی ء کمٹمنٹ بہ بی یا فوکس بہ بی تو لازم ورناہاں چہ ابید قوم دیما نہ رو، آ یک مزنیں اثرے قوم ء گوں ورناہاں گوں بندوکیں، آہانی تعلیم، آہانی دیما روگ، آہانی بدحالی قوم ء بدحالی بوت کن، آہانی دیمروی قوم ء دیمروی بوت کن۔ تو اے بابت ء الم ء مارا جیڑہ و فکر کنگی۔ دگہ اے حوالہ گپ مجلس بی۔ بالاچ صاحب، چونکہ اسٹوڈنٹانی تنظیم ء حوالہ بہ بی یا اسٹوڈنٹانی معاملات بہ باں تو بازیں جیڑہ و گیش گیوار بوت کناں۔ خاص کر جنک اسٹوڈنٹ آ ہم کچ و کساسا زیادہ او مرچیگیں وقت اگاں بلوچ جنکانی حوالہ بچارے تو پاکستان ء مطلب ہر تعلیمی ادارہ توکا لازم تر گندگ بے، میڈیکل بہ باں، جنرل بہ باں، کمپیٹیٹو ایگزام ء گون گون۔ او اگاں بلوچستان یونیورسٹی توکا بچارے I T be, S B کے بی، بلوچستان یونیورسٹی بی، ادا ہوں جنکانی تعداد زیادہ ہیں۔ بلے جنکانی معاملات باز آں مردینانی بچکانی نسبت۔ آئی وجہ ایش کہ رہائش پرابلم بی، ہاسٹل بند باں، پدا آ رہائش کنگا یا جہمنندی آئی واسطہ مسئلہ بوت کن۔ تو جنک اسٹوڈنٹانی خاص کر گیشتریں مسئلہ چے بوت کناں و آہانی حوالہ چے پلاننگ بوت کن کہ آہانی مسئلہ چیاں و چے وڑا گیش گیوار باں؟ سر، مستریں تو مسئلہ ایشیں بدبہتی مئے چاگرد ءَ کہ دنیا کہ جنک ءَ را، فیمیل ءَ را وتی برابری ءَ وہدے آرگ ءَ ایں، سر کنگ ءَ ایں۔ جی۔ مئے کرا من نہ گوشاں کہ مات و پت یا کہ مئے چاگرد جنک ءَ را ہما برابری ءَ نہ داں۔ تو گوشے کہ مطلب دین اسلام ءِ توکا بھی جنک ءَ را وانینگ ءِ اے گپ ہستیں۔ ایشی ءَ چہ ابید دنیا ءِ کہ بیسک ہیومن رائٹس ہستاں، آ بھی ترا گوشی اے چیزا۔ صرف تعلیم یا کہ ایجوکیشن، وانگ و زانگ، دیمروی کنگ، اے اگر جنکے بھی، بچکے بھی، ہر کسی حق، بیسک، نوشن بیسک رائٹ ہیں جی ہو سر۔ بلے مئے کرا یکے ایش کہ من میار بار اے چیز ءَ منی جند نہ کن کدی بھی کہ بلوچ جنک ءَ آئی ءِ مات و پت ڈن ءَ درآیگ ءَ نیلاں یا کہ آئی ءِ مات و پت یا کہ آئی ءِ فیملی آئی ءِ دیما رکاوٹ ایں۔ ہاں، من گوشاں وقتی کہ مطلب، مئے کرا ایجوکیشن نیتکا، مئے کرا یک قبائلی سسٹمے بیتا یا کہ مئے کرا حالاتانی یک انچیں رکاوٹے بیتا دیما کہ جنک ءَ را ما ایجوکیٹ کت نہ کتا، بلکہ مات پت ترستگاں۔ بنسبت یک بچکے اے گپ است، انکار کنگ نہ بی کہ بچار یک پت ماتے گوشی کہ من وتی چک ءَ یک شہری ءَ وانگ ءَ دیم دئیگ ءَ، جنکے، آئی ءِ اود ءَ سہولت چون بی، آئی ءِ جند چون بی، آئی ءِ ادارہ آئی ءِ واستہ چون سیف ایں۔ تو اے ذمہ داری پدا گورنمنٹ ءِ کیت ایں، پدا ہما ادارہانی کیت ایں۔ جی۔ اگاں مات پت اے چیز ءَ صدق بہ بی، دلجم بہ بی کہ یک انچیں ادارہ ہستیں، انچیں جاگہے ہستیں کہ اودا منی جنک ءِ ایجوکیشن ءِ ہمراہ ہمراہی آئی ءِ فیوچر بھی سیف بی، آئی ءِ باندات بھی رژنا بی، شر بی۔ تو آ بالکل ایشی ءَ را داں۔ بلے مستریں کہ اے وہدا کہ بلوچستان ءِ جنکانی کہ دیما رکاوٹ آنی ایجوکیشن ءِ انگت ہم کہ ما 21می کرن ءَ اتکگیں، آ رکاوٹ آسراتیانی نہ بیگ ءِ رکاوٹ ایں۔ جی۔ آ گورنمنٹ ءِ ذمہ داری ایں، آ حکومت و سرکار ءِ ذمہ داری ایں کہ ترا ادارہ بداں۔ من ترا کسانوکیں زاہد صاحب مثالے دیاں۔ جی۔ کہ تو یک انچیں کوچگی علاقے یا دمگی ءَ کہ ما شما کہ رویں، اودا اگاں بچکانی ہاترا پنچ پرائمری اسکول ہستیں، جنکانی ہاترا یکے۔ ہاں۔ ہمے حساب ءَ پوریں ڈسٹرکٹ ءِ توکا روئے، بچکانی کالج پنچ بوائز کالج ءَ، پنچ ءِ توکا یک گرلز کالج ءَ۔ جی۔ یکے ہمودا اے ریشو کم بیگ ءَ۔ دومی مستریں چیز ایں کہ فائنینشل ما گوشیں کہ یک بلاہیں جنجالے، معاشی یا کہ مالی مشکلات بھی، بلوچ ءِ فائنینشل اسٹیٹس انچو نہ ایں۔ تو ظاہر ایں یک مردمی ءِ یک جنکیں چکے، یک بچکیں چکے۔ تو ای وہ نفسیاتی طور پر تو اے چیز ءَ زانے کہ مات و پت ترجیح دیں کہ من بچکیں چکا وانیناں، باندا کم از کم یک آؤٹ پٹ داں یا کہ منی زندگی ءِ سہارا بھی ہمے حساب ءَ۔ اگاں آئی ءِ کرا فائنینشل کرائسس مبی، مالی مشکلات مباں، تو آ سیم یکیں حساب ءَ دوئیناں ایجوکیٹ کنگ کن۔ بلے انگت ہم من اے گپ ءَ سر پہ صدقی گوشاں مرچیگیں کہ دور ہستیں۔ اے گپ ءَ مارا سک باز وشی بی کہ مرچی تو کوئٹہ کہ بلوچستان ءِ بنجل ایں، آودا کہ من گوشاں بچکاں چہ گیشتر کہ ہما ایجوکیشن ءِ ریشو ایں، ہاں۔ آ یونیورسٹی بہ باں، آ پرائیویٹ اکیڈمی بہ باں، پرائیویٹ ادارہ بہ باں، لینگویج سینٹر بہ باں، آودا جنک سک باز دیما ایں۔ تو اے چیز ءَ ما امید کنیں کہ باندا بلوچ جنک ہما اسٹیج ءَ کایاں سر باں کہ واقعی مارا اے چیز ءَ ناامید بیگی نہ ایں کہ بچکانی برابری ءَ من نہ گوشاں، بلکیں اگاں اے رفتار ءَ ایجوکیٹ بہ باں یا کہ ہمے ماحول دیما برو تو باندا بلوچ جنک شریں وڑیا کنٹریبیوٹ کناں وتی سوسائٹی ءَ۔ باز جوان۔ جی شرپداراں، گپ مجلس بوگا ایں نودربر و اسٹوڈنٹانی حوالہ ءَ کہ آہانی اڑ و جنجال تو مسئلہ گیش باز بوت کناں۔ تو بلے آہانی حوالہ ءَ اگاں دلگوش بی بازیں گیش گیواری بوت کناں۔ جنکانی ایجوکیشن ءِ حوالہ ءَ مسئلہ گیشتراں۔ پرچہ کہ مئے کرا بازیں معاملات مذہبی بوت کناں، کلچرل بوت کناں، بلے پدا بھی جنک تو ہر ادارہ توکا بگندے، گندگ بے وانگا ہم مختلفیں شعبہ توکا کامیاب و سوبمند بوتگاں و پروفیشنل شاں ہوار انگو، مختلفیں پروفیشنل ہوار انگو، تو ایشی زانے بھی کہ مزنیں دیمروئی بوتا و امید کنیں کہ دیمروئی انچو ترندی ءَ دیما روان بی و جنکانی ایجوکیشن، وانگ بلوچستان ءَ گیشاں چہ گیش بی۔ و تو گڑا مزنیں بدلی آتکو کن، پرچہ جنک کہ وانگ ءِ اثر پدا زیادہ انچو بچک ءِ مقابلہ۔ چیئرمین صاحب، انچو کہ ادارہ ءِ مزنیں ارزشتی نا، جی۔ سروک کہ بوتگاں، سیاسی سروک بوتگاں، تو آہاں وتی کرد پیلو کتا، انچو کہ بلوچستان ءِ سیاست ءِ بنیاد بی، جی۔ تو عبدالعزیز کرد ءِ گپ جا، یوسف عزیز مگسی ءِ گپ جا، محمد حسین عنقا ءِ، آہاں سیاست ءِ بنیاد ہم ایر کنوک ہمیشاں و صحافت ءِ ہم، صحافت۔ و بنیادی کردار ادا کتگ۔ بلے تنظیم ہم جوڑ بوتا، تنظیم آ وڑا دیما نہ شتگاں یا وڑا فعال نہ بوتگاں۔ آ دگہ گپے، بلے چی شے، ادارہ سازی قومانی دیمروی واسطہ چنچو ضروری ہے، پرچہ کہ ادارہانی فنکشن زیادہ باں، آنی ذمہ داری زیادہ باں و گیشتر اثر انداز کناں یک فردے مقابلہ۔ بلے مئے کرا ادارہ سازی ترسے ہم ہستیں۔ ما وتی علاقہ توکا نہ اکیڈمی و ادارہ جوڑ کنگا حقا ہیں، نہ لائبریری، تاکہ ایشی چہ مزنیں تبدیلی کیت۔ مطلب سماجی ادارہ بہ باں، ادبی بہ باں، سیاسی بہ باں، اے دی بہ باں۔ ادارہ سازی چنچو ضرورت است۔ و ادارہ سازی نہ کنگ ءِ سبب چی؟ جی۔ سر، بنیادی طور پر جنکانی ایجوکیشن ءِ حوالہ ہم بچارے یا مجموعی طور پر مئے بلوچ کوڈ آف لائف ہے نا، ہسٹوریکل، آ سر ڈیموکریٹ لبرل ہے۔ آئی توکا اے درستی چیزانی گنجائش ہست۔ پرچا ہر لائیو اسٹاک بوتا یا تے ایگریکلچر بوتا، میل فیمیل ہوار کار کتگ۔ یا عشقی داستاناں بچار، اودا ہچ جاگہ تو چوشیں نگندے کہ کسے ءَ ہٹ بکنا، بلکہ آ داستانی توکا مرچی یاد کنگ باں۔ ہما ربیت و روایت برجا داشتگ۔ مطلب اشی گوشگ، مطلب اشی کہ بلوچ سوسائٹی چوشیں تنگ نظر سوسائٹی نہ بوتا۔ یک سیکولر، مئے کرا ہندو ہم بوتگا، مئے کرا عیسائی ہم، مرچی بھی ہستاں، قابل قبول ہم۔ لیکن سنڈے منا کہ مئے ہما بلوچ روایتاں تاریخی، آپ لڑا اور حکومت کرو یا مخلوق ءَ کنٹرول کنگ ءِ خاطر ءَ، عوام ءَ کنٹرول کنگ گران ایں۔ یک مردم ءَ کنٹرول ءَ وتی، مطلب سردار، نواب اشان خطاب دا اور اشان مورثیت، ہما زر و لالچ۔